اچھا۔ ہو ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بے نیاز اللہ، مومنین دا ٹرا اپݨے بارگاہ اچ عبادت شمار فرما۔ اللہ، جیڑھے مومن بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ جی اچھا، جیڑھے مومن بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ چاچا امیر حسین کوں تکلیف ہے، مولا صحت ݙے۔ بھائی کوں تکلیف ہے، ارشاد حسین کوں، مولا اوکوں صحت ݙے۔ جتھاں جتھاں مومن بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ ہاں، کریم اللہ، آل محمد دی عزت دا واسطہ ای۔ بھائی رمضان کوں تکلیف ہے، صحت کاملہ عطا فرما۔ جتھاں جتھاں مومن بیمار ہن، واسطہ انہاں ݙکھے ݙینہاں دا، میݙا اللہ صحت کاملہ عطا فرما۔ میݙا اللہ ملک ایران دی حفاظت فرما، ایندے دشمن کوں نیست و نابود فرما۔ علی دی دھی دی لٹی چادر دا واسطہ ای، میݙا اللہ بھیج چا ساݙے سردار کوں۔ وقت مک ڳئے، ٻیڑی کندھی لڳ ڳئی ہے، مک ڳئے وقت۔ دعا منگی کر ہر نماز توں بعد رو کے، مولا ساݙا وارث بھیج، بھیج ساݙے سردار۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے مومن مل کے پڑھو۔ جیڑھے بندے صلوات کوں ذریعہ نجات سمجھیندے، او کھلے روح نال صلوات پڑھو۔ ہک نعرہ سݨاؤ مولا دے ناں دا۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ ہک منٹ دی ڳالھ میں فضائل دی کرینداں تے ݙو اڈھائی منٹاں دا مصائب دا جملہ پڑھداں۔ لمبی مجلس تے پڑھݨی کوئی نی، وقت بالکل ہے مختصر۔ تے نہ بھڑݨ تے نہ مکاوݨ دا صلہ ایہو ݙتے وے جو ساکوں چھوہراں توں پچھاں کر کھڑائے ڳئے۔ بھڑدے جو نہ، آہدے جو کہیں کجھ نہ ہے۔ ورنہ حسین ساکوں ٻہوں عزت ݙتی ہے۔ اتھاں ہے اوہو وݙا جیڑھا بھڑے ڈھیر۔ ہاں، حسین وݙی عزت ݙتی ہے۔ صلوات اچی پڑھو۔ دور چا ݙتا چوتھے امام دا، زین العابدین دا۔ ہک قرآن ہے، تاریخ ہے، تے ݙوجھے خلیفے دا پتر ہے عبداللہ ابن عمر۔ اے میݙے مولا دے کول آئے، آہدے مولا، تساں جو سلونی دا دعویٰ کریندے وے، میں ہک سوال کرݨا ہے۔ مولا فرمائے، زمین دا پچھدا ہے، آسمان توں پچھدا ہے؟ حیدری، سوال اتھوں دا ہے یا آسمان دا ہے؟ ہوا دا، فضا دا، سمندر دا، جتھوں دل آکھی پچھ جو میں علی دا پتر ہاں۔ جیڑھی شے مرضی آوی پچھ۔ توجہ۔ آہدے سئیں، میں پچھݨ اے ڳالھ تہاݙے توں آیاں۔ میکوں اے ݙساؤ، یونس نبی کوں مچھلی پیٹ اچ کیوں پاتا ہے؟ سمجھ آندی پئی میری گزارش؟ اے یونس نبی کوں مچھی پیٹ اچ کیوں پاتا ہے؟ سرکار مسکرا کے فرمائے، میں ݙساں یا اوہا مچھی ݙسے؟ حیدری، میں ݙساں یا مچھی ݙسے؟ بھائی جان، آہدے سوہݨا، کتھ مچھی، کتھاں یونس، اے دور کتھاں، تساں کتھاں، کیجھی ڳالھ کیتی وے؟ علی دے پوترے دے چہرے تے جلال آئے، سرکار فرمائے، دور زمانے دے اڄ تساں وی، اساں 14 نہ ہیں۔ آباد رہو۔ اگر میݙا دل آکھے میں یونس زندہ کر سڳدا، میں یونس جیوا سڳدا۔ مچھی توں پچھ ݙینا۔ سرکار فرمائے، میݙے ہتھ اچ ہتھ پا۔ ہتھ اچ ہتھ پائے، میݙے مولا فرمایا، اکھیں بند کر۔ اکھیں بند کیتے، پلک جھپکݨ اچ سفر طے تھی ڳئے، دریا دے کنارے تے آ کھڑے۔ مولا فرمایا، اکھیں کھول۔ اکھیں کھولی اسی۔ سرکار فرمائے، اتھائیں اڳاں تھی ونڄ، کندھی تے ونڄ کھڑ۔ کندھی تے کھڑ کے یا ہو دے ناں ہکل مار۔ توجہ، یا ہو دے ناں ہکل مار۔ آہدے آقا، میں جو سݙ ماراں مچھی آندی ہے؟ سرکار فرمائے، تیݙی ہکل نہیں، حجت خدا دی ہکل ہے۔ آباد فرمائے، میں چوتھے امام دا حکم ہے، میݙا امر جو ہے، میݙی ہکل ہے۔ ہکل ماری سی، مچھی پہاڑ نما آئی ہے، دریا دیاں لہراں چریندی، ایویں جہاز جیݙی مچھی جیڑھی سامݨے آ ڳئی۔ کیوں سݙائی؟ اوں آکھیا سݙائی ایں واسطے، میں ݙسا یونس نبی کوں تیں پیٹ اچ کیوں پاتا؟ اوں آکھیا جتھاں توں کھڑا یونس اتھائیں کھڑا ہے، جتھاں توں آیا کھڑا یونس اتھائیں کھڑا ہے۔ اتھائیں توحید دی طرفوں وحی آ ڳئی ہے، اقرار کر اللہ دا۔ یونس کیتا ہے۔ ݙوجھی گواہی اللہ کیتی ہے، نبوت دا کر۔ ایں نبی کوں منا ہے۔ تریجھی گواہی ہے علی دی ولایت دی۔ علی دی ولایت دا اقرار کر۔ یونس انکار ہی نہیں کیتا، اقرار ہی نہیں کیتا۔ اقرار نہیں کیتا تے انکار ہی اللہ دے نبی نہیں کیتا۔ ہک سیکنڈ واسطے یونس ایویں سوچا ہے علی دی ولایت تے۔ توحید دی آواز آئی ہے، مچھی کن ڳئی ہے، یونس علی دی ولایت دا سوچیندا کھڑا ہے۔ آباد رہو، آباد رہو۔ مچھی کتھاں ڳئی ہے، یونس علی دی ولایت دا سوچیندا کھڑا ہے۔ سوچے ہا علی دی ولایت دا، اقرار کرے ہا، سوچݨ پئے ڳئے۔ میں مچھی یونس کوں پیٹ اچ پاتا ہے۔ 40 ݙینہہ مچھی دے پیٹ اچ رہی ہے۔ 40 ݙینہہ توں بعد یونس کوں خیال آئے، اوہو ورد کر جیڑھا سارے نبی کریندے ہن۔ اتھائیں مچھی دے پیٹ اچ پڑھس، یا قاہر العدو یا والیا ولی، یا دافع النوائب یا قوت القوی، یا مظہر العجائب یا مرتضیٰ علی، یا علی، یا علی۔ بس عمل مکا ناہی، توحید دی آواز آئی ہے، مچھی یونس جو علی دی ولایت کوں منی آندے، میݙی امانت میکوں ولا ݙے۔ حیدری۔ پتر دا ہتھ نپ کے آکھے، اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ اکبر آہدے بابا پتر موت دا سوال ہے۔ لال ایݙی اٻاہلی تیاری، ماں کوں نہیں ملدا۔ بابا رات مل آ، میں تیرا نوکر ہاں۔ بابا میں رات مل آیا، میں تیرا نوکر ہاں۔ پتر دا ہتھ نپ کے آہدا کھڑے، اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ تہاݙے ٻچڑے جی ڳئے۔ اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ اکبر آہدے بابا پتر موت دا سوالی ہے، میں تیرا نوکر ہاں، میں نوکر ہاں۔ پتر موت دا سوالی ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ نانے دی شکل والے پتر دا متھا چمے سی، متھا چم کے آہدا کھڑے، اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ صدقے تھیواں۔ اکبر آہدے بابا پتر موت دا سوالی ہے۔ میݙا لال ایݙی اٻاہلی تیاری، ماں کوں نہیں ملدا۔ بابا رات مل آیا۔ اکبر رات کیڑھے ویلے مل آیا؟ صدقے تھیواں اکبر۔ اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ بابا رات مل آیا۔ اکبر رات کیڑھے ویلے مل آیا؟ بابا رات 10 محرم دی رات آئی۔ مصائب میݙی پنی ہوئی خیرات ہے علی دی دھی توں۔ صدقے تھیواں، رات 10 محرم دی رات آئی، تساں آکھیا چاچا عباس تے توں خیمہ دا پہرا ݙیو۔ بابا اساں پہرا ودے ݙیندے ہاسے، میکوں تیݙی امامت دی قسم ہے، میݙا چاچا ہک کرسی گھن آئے۔ میکوں آکھیس اکبر کرسی تے ٻہہ۔ میں ہتھ ٻنھ کے آکھیا چاچا ادب اجازت نہیں ݙیندا، توں میݙا پیو ہے، میݙا چاچا ہے، میݙا استاد ہے، تیݙے سامݨے کرسی تے ٻہواں؟ میکوں آکھیس اکبر تیکوں حسین دا پتر سمجھ کے کرسی نہ ݙیندا۔ اکبر تیکوں عالیہ دا پلوڑا سمجھ کے کرسی نہ ݙیندا۔ کرسی ایں واسطے ݙینداں توں محمد دی شکل ہے، تیݙی رات آخری ہے۔ توں محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں علی بݨ کے زمین تے ٻہنداں، میکوں چہرہ ݙکھا۔ تیݙے ٻچڑے جیون، توں محمد بݨ کے کرسی تے ٻہہ۔ صدقے تھیواں، میں علی بݨ کے زمین تے ٻہنداں۔ اللہ جنت نصیب کرے حافظ صاحب کوں، محمد علی کوں۔ اے انہاں دا جملہ ہے، کروٹ کروٹ جنت دی جا ہوون۔ او اے جملہ پڑھدے ہن۔ جئیں ویلے اکبر آکھے نا، بابا میں کرسی تے ٻہہ ڳیاں۔ حسین ترائے دفعہ مٹی تے ٻیٹھئے تے اٹھئے، آہدے توں تاں کرسی تے ٻہہ ڳیوں تے میݙا بھرا کن ڳیا ہئی؟ آہدے بابا تیرا میں نوکر ہاں۔ اکبر توں کرسی تے ٻہہ ڳیوں تے میݙا بھرا کن ڳیا ہئی؟ اکبر آہدے بابا میکوں آکھے برقعے لہا، میں برقع لہیندا آیاں، میݙا چاچا زمین توں اٹھدا آئے۔ میں آخری برقع لہائے، میݙی ݙاڑھی تے بوسہ ݙے کے آکھیس، لہہ سوہݨی پئی وی، تیݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ تیݙے ٻچڑے جیون، میں نوکر ہاں، لتھی سوہݨی وی، مک ڳئی ہے تمہید، میں اتھائیں ویݨ کرینداں ہکو۔ صدقے تھیواں، اکبر لہہ سوہݨی پئی وی، تیݙے ݙیکھݨ آلی بھیݨ مدینے رہ ڳئی ہے۔ شبیر فرمایا، اکبر، ماواں دا دل ہوندے نازک۔ میݙا دل ایویں آہدے ہک دفعہ ولا ای مل چا۔ اکبر ٹرے ماء دے خیمے دے در تے آئے۔ سوچیسی، میݙی ماء دعا ٻیٹھی منگدی ہوسی، آدم کوں حوا ملاوݨ آلا، یعقوب کوں یوسف ملاوݨ آلا، اکبر ملا۔ علم دی قسم، اے دعا نہیں، دعا منگدی ٻیٹھی، آدم کوں حوا ملاوݨ آلا، یعقوب کوں یوسف ملاوݨ آلا، اڄاں قاسم اتھائیں ہووے، میݙے پتر دی لاش آوے۔ اندر قدم رکھیس، اماں میݙا سلام ہووی۔ بی بی آہدی، اکبر، تیکوں آکھام بابا میدان بھیڄی تاں میݙو نہ آویں۔ اماں بابے آکھے، ہک دفعہ ولا لڳا ونڄ۔ اے ہک لفظ میں اتھائیں آہداں، اللہ جنت نصیب کرے بھائی جان دریشک صاحب کوں۔ کروڑ کروڑ جنت اچ جا ہوونے۔ اے عظیم لوگ ہن جیڑھے ٹر ڳئے تے انہاں دے ڳالھیں بچ ڳئین۔ انہاں اتھی محرم پڑھائی، ساݙے کول 10 محرم دی رات شہزادہ علی اکبر پڑھانے۔ انہاں آکھیا، حسین کوں ایݙا پیارا ہئی اکبر، ہر رات حسین ستے پتر دا سینہ چمے ہا۔ 10ویں دی رات علی دی دھی دی پئی ہے نگاہ۔ جاڳی ہے دھی علی دی، آکھس، حسین، پتر تاں تیݙا ہے نا، میں منگ ڳئی ہاں، میں پلیندی رہی ہاں۔ حسین میکوں ݙسیا، میں اتھائیں گھن آواں ہا، تیکوں ملاواں ہا۔ میݙے مولا فرمائے، تیں اڄ ݙٹھے، میݙی زندگی گزر ڳئی ہے۔ میں ہر رات ایندا سینہ چمداں، ایویں میکوں نندر نہیں آندی۔ بی بی آکھے، ہݨ ایندی زندگی دی آخری رات ہے، حسین ستے دا نہ چم، جگا چا۔ میݙے مولا فرمائے، میݙا جگر برداشت نہیں کریندا، میں ستے کوں جگاواں کیویں؟ اتھائیں دھی علی دی ترائے دفعہ مٹی تے ٻیٹھی ہے تے اٹھی، آکھس، میݙا اللہ جیڑھا ستے کوں نہیں جگائیندا، دھمی کٹھے کوں کیویں چیسی؟ صدقے، صدقے، جیڑھا ستے کوں نہیں جگا سڳدا، دھمی آلے کٹھے کوں کیویں چیسی؟ تیݙے ٻچڑے جیون، میݙا اللہ جیڑھا ستے کوں نہیں جگائیندا، دھمی کٹھے کوں کیویں چیسی؟ میں قربان تھی پوواں، جیڑھا ستے کوں نہیں جگا سڳدا، فجر آلے کٹھے کوں کیویں چیسی؟ ایہے ڳالھیں تھیندیاں پیاں۔ ماء اکبر دی اکبر کوں آکھے، اکبر، آئیں بابے دی مرضی نال۔ ہݨ میݙا جیویں دل آہدے میکوں اونویں مل۔ اماں کیویں ملاں؟ اکبر آ میݙی جھولی سم۔ بابا میں ماء دی جھولی سم پیاں، میݙی ماء ولا ولا میݙا سینہ چمے۔ میں آکھیا، اماں، میݙی پیشانی چمو ہا، متھا چمو ہا، میݙا سینہ کیوں چمدے؟ میکوں آکھیا، چما میں ہے، پچھے بابے کنوں۔ اتھائیں میں ہکو ویݨ کرنا، میݙو ݙیکھو تساں۔ چمے بابے کنوں، جیڑھا ہر رات کئی دفعہ اٹھی کے تیݙا سینہ چمدا ہے۔ میں صدقے تھیواں۔ ایہے ڳالھیں تھیندیاں پیاں ہن، حسین اندر قدم رکھے۔ ماء اکبر دی، اے جو پتر کوں پوشاک پوائی وی، میکوں نہ ݙسیا۔ میں ایندا پیو ہم۔ بی بی آہدی ہے، سردار، تساں پیو ہے، تساں پڳ ٻدھو چا۔ پوشاک میں پوائی ہے، پڳ تساں ٻدھو۔ اللہ جنت نصیب کرے امام علی شاہ کوں۔ اتھائیں بھائی جان انہاں ہک نوحہ لکھا ہے حسین دے پتر دی تیاری دا۔ حسین تیار کر کے ہک ٹورا کیویں ہے۔ سݨاواں چا نوحہ؟ اے دل توں بیاں کر ݙے اکبر دی روانی کوں، شاہ ول ول ݙیہدا ہئی ٻچڑے دی جوانی کوں۔ میں تیݙا نوکر ہاں۔ اے دل توں بیاں کر ݙے اکبر دی روانی کوں، شاہ ول ول ݙیہدا ہئی ٻچڑے دی جوانی کوں۔ ٻنھ پیچ کمر والے اکبر دے حسین آکھے، یا رب منظور کرے میݙی قربانی کوں۔ ہائے حسین، ہائے حسین، میں صدقے تھیواں، یا رب منظور کرے میݙی قربانی کوں۔ اتھائیں حسین ایݙا ݙکھا ویݨ کیتا ہے، آہدے تقدیر ذرا رک ونڄ، حسرت نہ رہے باقی۔ شاہ آپ ٹریندا پئے نانے دی نشانی کوں، شاہ آپ ٹریندا پئے نانے دی نشان۔ میں تیݙا نوکر ہاں۔ شبیر ٹریندا پئے نانے دی نشانی کوں۔ چند قدماں تے ڳیا جوان، ہکا لئی ول آ، میں تیݙا ضعیف بابا۔ اکبر آہدے بابا یا ٹور نا یا رو نا۔ شبیر آہدے تیکوں ٹوراں نا، دین نہیں بچدا۔ شہزادہ اکبر تیکوں ٹریندا ݙساں، خیمہ اچ خاک مچ ڳئی ہے۔ تہاݙے ٻچڑے جیون اکبر، توں میݙا جوان پتر ہیں، میں تیݙا ضعیف بابا، ٹر ونڄ میݙا لال۔ وعدہ کریناں ہݨ سݙے آخری ویݨ سݙیساں نہیں۔ چند قدماں تے جوان ڳئے، ست یا نو ودے لکھن علماء حسین دے نال اکبر دے۔ ٹر ونڄے ہا، ہکل مارے ہا، ول آ، میں تیݙا ضعیف پیو ہاں۔ نویں دفعہ اکبر واپس ولیا تے ٹر نہ یا رو نہ۔ شہزادے ٹر ونڄ، وعدہ کریناں سݙیساں نہ، نہ تیݙے پچھوں آساں۔ چند قدماں تے جوان ڳئے، فضہ لڑک قنات دا ہلائے۔ آہدی اکبر رکاب تے جھکا تھی، خیمہ دی حالت ݙٹھی ونڄ۔ اکبر رکاب تے جھکا تھی ہے، پچھاں مڑ کے ݙٹھا ہے۔ ضعیف بھرا ہے، ہک ہتھ اچ عصا ہے، ٻیا ہتھ باقر دی ماں دے مونڈھے تے رکھی آندے، آہدے یکے جو ٹرے ویندے او، ݙسائی ونڄو خیمے۔ آہدے میں تاں اتنا امیر ہاں، کہیں دو خط لکھاں میݙے ہتھاں تے چھالے۔ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر، فلک سے بھی جواب آئے، نجف سے بھی جواب آئے۔ سامعین، عزادارو، عزت دارو، ہݨ تہاݙے سامݨے قاری القصائد ذاکر آل اطہار ملک پاکستان دی نامور شخصیت عالی جناب عزت مآب آکاش الیاس کندانی صاحب آپ نعت خطاب فرمیندے پئن۔ وارث پاک دی پاک ذات تے بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا بیت